السلام على رسول الله على آله صحبه ومن والاه ما بعد. فنواصل درسنا في هذا الكتاب في المثنى وما ألحق بالمثنى لنا لنا مثنى يرفع بالالف نيابة عن الضمة بلنا وينصب ويجر بالياء المفتوح ما قبلها المكسور ما بعدها نيابة عن الفتحة والكسرة. أمثلة ذكرا بمثنى ملحق هونو عند أمس نجروش علو بلنا كامست صوستو بلا قيد ولا شرط ولاتو كامست بشرطنا بلنا شرط قدي بشرط إضافتهما إلى المضمر كلا ناكلتا. طيب سلزي ودم مضمر مضاف كهونو ملحق بالمثنى هنا بالف يرفع له بياء النصبنا يجرر له. فإن أضيف إلى الظاهر كلا للمذكرين نو بلنا كلتا للمؤنثين كلا ملو لفظنا كلتا متلو ودس من ظاهر كتت أقوال كان بالالف في الأحوال الثلاثة الرفع والنصب والجر. فصوصتم حالة لا ملازم المني هنا له ألف ييازال بالف نوم يهونوت. وكان إعرابهما يكلا أن يكلتا إعرابي هنا لا فيها أي في الأحوال الثلاث بحركات مقدرة في تلك الألف كإعراب المقصور. لكن ده مقصور إعراب ده مقصور مالت إن فتى إن موسى مقصور يبالا لنا ينسو إعراب بحركات مقدرة عنده نهل في الأحوال الثلاثة ينزهم من الزاي هنا نحو جاءني كلا الرجلين وكلتا المرأتين ليعربوا لنا ونقديه المثال. جاء فعل ماض والنون نون الوقاية إتي كأمزوا كألف وابوالا كلام الكلمة وابوالا يمتأتشون نون الوقاية تبالالي دي فعل كمجرر سلم تطبق أو نون الوقاية يتبالتشو يمتطبق يا ويطبقي نون مالت نون الوقاية مالت لليلا منو تبلوا. والياء المتصلة به جاء بميله وتكتلتشو يا ضمير المتكلم مالتنا في محل نصب على المفعولية. طيب وكلا وكلتا فاعل مالتها تنقدي فاعل على الحقيقة كلان كلتام بفاعلية لم يتعاطف من دون لو انشلال فاعل لنا لو انشلال على الزا كلتا جاءني كلا الرجلين فاعل كلان حقيقة وكلتا المرأتين واويتو عاطفانات كلتا بفاعلية التعاطفات. سلازة سنعرب كلا فاعل مرفوع وعلامة رفعه ضمة مقدرة تفصيل مالتين على الألف المحذوفة لالتقاء الساكنين. قد خطا إن كان باتتال لفظا يا شباب باتكرم يكلا ألف مجال مقراطة أي تشال. سلازة على الألف المحذوفة لالتقاء الساكنين منع من ظهورها التعذرون لعلن كلا مضاف الرجلين مضاف إليه مجرور بالمضاف على متجره الياء نيابة عن الكسرة لأنه من المثنى الذي رفعه بالالف ونصبه وجره بالياء. طيب رجلين انقدي مؤنث مثنى سلهن مضاف إليه وبياء الجررة كلا جن ودس من ظاهر ثلاثة أقاج ملحق بمعنى يهون ميالنا يا شباب بمثنى ملحق لهون أيشلم بمثنى ملحق لهون زندا كلانا كلتا وده ضمير متقات شرطنا ويالون. وكلا وكلتا فاعل وعلامة رفعهما ضمة مقدرة على الألف منع من ظهورها التعذر لأن الألف لا تقبل الحركة لذاتها سالفا
وما بعدهما أي ما بعد كلا وكلتا مضاف إليه كلا لا الرجلين كلتا لا المرأتين مضاف إليه تبلغ قد من دعرب نو يتعربا إيه في حالتي من يبالا عرب ورأيت كلا الرجلين وكلتا المرأتين إيه حالة النصب ومررت بكلا الرجلين وكلتا المرأتين فكلا وكلتا في المثال الأول أهون نقول هلت مثال بان إسلامته في حالة النصب مالتاتشون مفعول كلتا يالو لرأيت كلا مفعول بهنا وفي المثال الثاني مجرور مررت بكلا سن الجمع بباء تجرران وعلامة الإعراب مقدرة في الألف على الألف مثالا لم تظهر تعذرا سلذك كلانا كلتا بألف للتعرب زندا في حالة الرفع ملحق بالمثنى هنا في حالتي النصب والجر بياء للتعرب زندا يشترط إضافتهما إلى ماذا؟ إلى الاسم المضمر ودسم ظاهر كتتأقو متعربت بمن ويالنا يا شباب بحركات مقدرة على الألف يزنا عند مقصور الزات ألف لاي بمتقدر ضمة بمتقدر فتحة بمتقدر كسرة يتعربال እንግዲህ ስንት ሐለት አገኙ ይያልን ነው ባጭሩ ኪላና ኪልታ ከሁለቱም በኩል ሆኑ በሐረካ ከሚተዓረበውም قسم ሆኑ نعم በحروف ከሚተዓረቡትም ሆኑ ለምን ይሆነ ቢባል መልስ ሊሰጡን وانما اعرب بالحروف والحركات بحركان بحروفهم يتعربت كلانا كلتا لانهما مفرد اللفظ مثنى المعنى كلانا كلتان سنملكتاچو لفظاچو ምንድነው አሉ نعم مفرد ነው معناچوس مثنى ነው فأعرب بالحركات نظرا إلى اللفظ بحركة يتعربوበት ምክንያት ሁሉም የገቡበት ምክንያት ለፍዛቸውን አይተን በሐቂቃ ያው ኑነ ተስኒያም የለም ምንም የለም ሙሰና ስላላደሉ ለፍዙን አይተን በሐረካ አረብናቸው አሉ نظرا እንግዲህ مفعول من اجله ይባላል وبالحروف نظرا الى المعنى معناውን ስናይ ደግሞ ምንድናቸው ብለናል ያለው ሙሰና ስለሆነ ማዕናቸው በሐረካም በحروفም የተዓረቡበት ምክንያት ይሄ ነው አሉ ለፍዛቸው መፍረር ነው معناቸው ሙሰና ነው ለፍዛቸውን በማየት በሐረካ ተዓረቡ معناቸውን በማየት በحروف ተዓረቡ ይሄ ደግሞ በምን خاص ነው ብለናል አለሽ በሐረካ ሊተዓረቡ ዘንዳ ወደ ምን መጠጋት አለባቸው ብለናል ወደ እስመን ዛሂር بحروف للتعرب زنداس وده اسما مضمر إيه لمن هنا لست دقمو وإنما خص بالإعراب بالحروف مع المضمر مع إضافتهما إلى المضمر مالتنا وده مضمر ستقو بحرف بمتعرب يتليبت مكناية لأنه فرع المظهر مضمر يمان فرعنا على يا يسمن مظهر يظاهر من دنو يالون اصله ظاهر فلذلك الضمير من يسفلقوا ولا نلالن يا شباب الاسم المضمر مرجع يسفلقوا مرجع الضمير دقمو متقدم مهون علبت اما لفظا ورتبه واما رتبه واما لفظا ين قاعده اسكمتنال ስለዚህ مضمر የሙظهر فرع ነው አሉ ለበባሉ فلما اضيف الى الفرع كلانا كلتا وده قرنጫፉ ወደ مضمر የተጠጉ ጊዜ روعي جانب المعنى የማዕናው በኩልን እሱን ጠበቅ ነው አሉ الذي هو فرع اللفظ معنى للفظ ምንድነው ያሸበ فرع ስለሆነ ወደ فرع ሲጠጉ جانب المعنى እሱን ጠበቅንና بحروف عربناቸው ይላል وأعرب بالحروف بلو من الالنان
وأعرب بالحروف بلو من الال ليلا نسخانين أدلم لذه من بيلترو نبر وأعرب بالحروف نعم تككلنا بحروفنا يتعربوا يالنا دل وده مضمر ستقى لأنه فرع الإعراب بالحركات التي هي الأصل طيب فلذه بحرف يتعربوا بط وده مضمر ستقى مضمر يظهر فرع سلوهنا سلذه الزهلاي جانب المعنى أنه مراعى يارقنه معنى لا لفظ من سلوهنا فرع سلوهنا سلذه بحرف يتعربوا وده مضمر ستقى بحروف متعرب بحركة لما التعرب أنزلنا قرنشاف سلوهنا وقالوا ولما أضيف إلى الظاهر الذي هو الأصل بالنسبة للمضمر لا مضمر أصلي هو مالتنا روعي جانب اللفظ الذي هو الأصل لفظ لقمه أصل مالت لمن بالنسبة للمعنى فأعرب بالحركات التي هي الأصل سلزه وده أصل ستقو أصل الإعراب يازو وده اسم ظاهر ستقو بحركة تعربوا اسم ظاهر لمدمر أصل سلوهنا بحركة معرب دقمو بحرف لمعرب أصل سلوهنا سلوكا لمسلك التناسب يهني عرقنا سلوكا نقدي مفعول من أجله مفعول له مبالنا سو يهني عرقنا لما يقبات بلن من أجل السلوك مالتنا مسلكت لمسلك التناسب مالت يمسمامات منقد لما يقباتنا السلم يزبلن مالت وده فرع سيتقو بأصل بالتعربو وده أصل سيتقو بفرع بالتعربو من አይገኝም ተናስብ አይኖረው ስለዚህ እነዚህ ክላና ክልታ በሁለቱም ነገሮች የተዓረቡበትን ምክንያት ነገሩ በሁለቱም ሲተዓረቡ ደግሞ ወደ ሙድመር ሲጠጉ በፈርዕ ወደ ዛሂር ሲጠጉ በሐረካ በአስል የተዓረቡበትን ምክንያት እዚህ ቦታ ላይ አብራርተው ነገሩን الشارح رحمه الله ሌላ ቦታ ላይ ከዚህ ወስደው ይሄንን እንደ ታዕሊቅ ይጽፋሉ ያሸባ ስለዚህ ኪታቦችን ሲቀሩ ቦታዎችን አንዳንድ መስአላ ማስታወስ እንደው መልሑዛ ያሉ ወይ ሙላሐዛ መጻፍ ያስፈልጋል عند الاحتياج ሲፈልግ በቅርብ ስለሚገኛል ሙሰናን وما حمل عليه ባጭሩ በዚህ ጨረሱ واما جمع المذكر السالم فيرفع بالواو نيابة عن الضمة كجاء الزيدون والمسلمون እንግዲህ مثال اعراب ብዙ ጊዜ ስላለፈ واضح ነው جاء فعل ماضي ነው الزيدون فاعل ነው علامه رفعه الواو እንላለን والمسلمون واو عاطفانات المسلمون معطوف على الفاعل والمعطوف على المرفوع مرفوع علامه رفعه الواو نيابه عن الضم وينصب ويجر بالياء المكسور ما قبلها المفتوح ما بعدها لب قال እንግዲህ على عكس المثنى የሙሰና ያ ما قبلها ምንድነው የሚሆነው ብለናል ያሸባ مفتوح ما بعدها مكسور الزيدين المسلمين في حالتي النصب والجر الزيدان في حالتي አሁን ያሉት እሳቸው ነስብና ጀር ላይ ነው እዛ ላይ ሌላ ስለሚለያዩ جمع المذكر ላይ የሚመጣው ዋው ነው እዛኛው ላይ አለ نيابة عن الفتحة والكسرة بيا من نصبونا የሚጀረረው ከፈትሐና ከከስራ ተተክታ ያይቱ مثال كرأيت الزيدين والمسلمين بالياء المكسور ما قبلها نال ومررت بالزيدين والمسلمين نبي اللهم إلا لذكروا لنا لمن إخوانا ذا مثنى لي ما قبل الياء المثنى لمن تفتح الزل من تكسر من التياك بالنساء من لنلنا وإنما فتحوا ما قبل ياء المثنى وكسروا ما قبل ياء الجمع يهن يارغوت نحاتوچ አሉ ይሄን ያረጉበት ምክንያት ከያ المثنى ያለውን በፊት ያለውን حرف የከሰሩት የፈተሁት ከያ الجمع በስተፊት ያለውን حرف ደግሞ የከሰሩበት ምክንያት አሉ لأن المثنى أكثر دورانا من الجمع على ألسنة العرب كذا على ألسنة النحاة
ከመዞር ከመጠቀም በኩል ከጀምዕ ይልቅ ማን ይበዛል አሉ على ألسنة العرب ሙሰና ደወራን ማለት ያሸበበ የዳረ መስደር ነው ዳረ የዱሩ ደወራን ይሄ እንግዲህ አንድ ነገር ማዕናው ያሸበብ ተሐሩክን እና ተነቁልን እንቲቃልን የሚመራ ከሆነ قياسا مضطردا على فعلان يمثال مصدر قالنا لبنيه المصادر في الخلاصه نزه النجال جولانا النطاف طوفانا غلت الكدر غليانا አለችበት ሆና ትንቀሳቀሳለች ወዋው ሲፋላ ድስቲ ይሄዳሉ እንዳትል ተጥዶ ውስጡ ያለው ምን ይሆናል የላው ከታች በደንብ ነው የሚፋላ የሚንቀሳቀሰው ስለዚህ ተነቁል ተሐሩክ ሚመሩ አፍዓሎች በፈዓላን ይመጣል ይሄ ዳረ ከነዛ ነው ደወራ فتح الواو ነው ምንቀራ لأن المثنى أكثر دورانا من الجمع كجمع يلك بابزاهن ملاساቸው ላይ የሚበዛው مثنى ስለሆነ ነው فخص بالفتحة لخفتها بخلاف الجمع جمع أكثر دورانا አይደለም ቀለል ያለ አነስ ያለ ነው እሱ ብዙ ስለማይጠቀሙት ከስራ ደግሞ بالنسبه للفتحه ثقيله ስለሆነች አቀሉ ደወራን ለሆነው ثقيل የሆነች ሐረካ አጎራበቱት ይሄኛው አክሰር ደወራን ስለሆነ ደግሞ خفيف የሆነችውን ሰጡት ብለው በዛ አስቀመጡ طيب ስለዚህ ይሄ ነው ምክንያቱ ኑን المثنى እና ኑን الجمع ይለያያሉ ብለናል نون المثنى مكسور ነው የምትሆነው نون الجمع طيب مفتوح وشرط هذا الجمع مذكر النوم جمع المذكر السالم من شرط ذكره أن يكون مفرده إما علما لمذكر عاقل مفرد يمجمعه مفرد جمع المذكر السالم يمجمعه مفرد ويمطريا مهون አለበት መጠሪያ ሲሆን ለሙዘከር ያ ሙዘከር ደግሞ ምን ይሆናል عاقل يهون ለምሳሌ غير العاقل يهون መጠሪያ ቢደረግ ለፈረስ ለከብት ለተለያየ የተሰጠ ስም جمع المذكر السالم አይጀመዕም ማለት ነው የሙአነስም كذلك خاليا من تاء التأنيث ስሙ ደግሞ መጠሪያው ለሙዘከር ሆኖ ለዓቂል ሆኖ ሲያበቃ ከምን ያገለለ መሆን አለበት تاء التأنيث መግባት የለበትም كطلحة مثلا وحمزة ያ እንግዲህ حمزة طلحة የወንድ መጠሪያዎች ናቸው ሙዘከር ነው የሚጠራው ዓቂልም ነበር ግን ምን ሸርጥ ቀረ ታእ ስላለበት طلحቱን አይባል አይ ቂያስ አይደለም ስለዚህ የሚጀመعው በሌላ ነው እሱ ምን እንደሚቀየስ አሳልፈናል ጀማል ሙአነስ ሳሊም ላይ طيب ومن التركيب كتركيبም ያገለለ መሆን አለበት እንግዲህ ተርኪብ የሚባለው ዓለም ላይ ያጀባው የተርኪብ መስጂ የሚባል ነብዕለበክ ነማዕዲ ከሪብ ነሱ ምን አይጀመዑም ይያልን ነው ያጀባው ጀማል ሙዘከር ሳሊም አይጀመዑ ይሄ እንግዲህ بالنسبه مفرد ዓለም ከሆነ አሁን የዘከርናቸው ሽሩጦች ከተሟላ جمع المذكر السالم قياسا مضطردا يجمعال ከዛ ካጓደለ ሙልሐቅ ነው የሚሆነው ወይ الجمامع ራሱ ሻዝ ነው የሚባለው እንጂ قياس አይሆንም واما صفه ان يكون مفرده اما علما بالون متعاطفه واما صفه የሚለው ወይ مفرد اما ان يكون مفرده اما صفه لمذكر صفه መሆን አለበት صفتነቱ ደግሞ ለሙዘከር የሴት ከሆነ በዛ አይጀመዕም ማለት ነው عاقل ለሙዘከር ደግሞ صفቱ ነው ሲያበቃ ያ ሙዘከር عاقل የሆነ የማላ عاقل صفه በዛ አይጀመዕም خاليه من التاء ያቺ ወስፋ ራሱ ከወስፍ ከታእ ያገለለች መሆን አለባት ታእ ከገባችበት ወስፉ ላይ جمع المذكر السالم قياسا مضطردا አይጀመዕም قابلة لها ስትፈልግ ደግሞ ለሙአነስ ከሆነ صفቱ
ታእን የሚቀበል መሆን አለበት። في حد نفسه كتاء من መሆን አለበት ብለና ላይ خالي መሆን አለበት። ምሳሌ ሰውየውን ስትወስፈው بالعقل رجل عاقل ነው የምትለው። ይሄ عاقل የሚለው ወስፉ ለሙዘከር ነው ለዓቂል ነው። خالي من تاء التأنيث ነው። ሴት ልንወስፍ ብንፈልግ ልናስገባበት እንችላለን። عاقلون ይቻላል ቂያስይን طيب عاقلة ብለን ካስገባን በኋላ ለሴት ካረግናት በኋላ እሱ ምን አይሆንም? نعم ወይ ደግሞ አላማ ለምሳሌ رجل علامة ይባላል አይደለም? فهام علامة دراك ብዙ ወስፎች አሉ። ይሄ ያ ሸባብ علامة ያለው ወስፍ ለማን ነበር? ለሙዘከር ነው ለዓቂል ነው። ግን ምን አልሆነ? نعم ከታኢቱ አላገለለም። ስለዚህ ምን አይባል? علامتون አይባል። طيب أو دالة على التفضيل ወያች ወስፍ እንግዲህ ከታኢት ኻሊያ መሆን አለባት ብለናል። በተፍዲል ላይ የምታመላክት የምትመራ ከመሆንም ያገለለች መሆን አለባት። واضح يا شباب؟ وصفه ነው ሲያበቃ ምን መሆን የለበትም? አፍዓለ ተፍዲል መሆን የለበትም። ባጭሩ من باب افعال فعلاء መሆን የለበትም። እንግዲህ ሰውየውን ያ شباب ስንወስፈው አብየድ እንላለን አስወድ። ሴቷንስ ምንድነው ምንላት? ሰውዳ ሌላ ምናል? ስለዚህ አፍዓል ፍዑላን መሆን የለበትም። አፍዓል ፈዕላእ መሆንም የለበትም። እና አስወድ እና አብየድ አስወዱና አህመሩና አይጀማዑ። ሽዕር የሚያመጡት ነገር አለ እሱ ለضروራ ሽዕርያና على الشذوذ ነው እንጂ ቂያስያ አይደለም። እንግዲህ ቁርአን ላይ አንዳንድ ከሊማቶች ተገይተዋል። المهم እነሱን ያውሏቸዋል። ቃዒዳው ያ ሸባብ ጀማዕ المذكر السالم ሊጀመዕ ዘንዳ በምን ወዝን መሆን የለበትም እያልን ነው። ሙፍረዱ አፍዓለ ተፍዲል መሆን የለበትም ከሆነ ለምሳሌ የአብየድ ቂያሱ ጀምዕ ይሄ አፍዓል ቂያስ ሙጠሪደን የሚጀመዕ በፍዑል ነው። واضح يا شباب؟ احمر جمع ምንድነው? ሐምራም ሆነ አህመርም ሆነ በቂያስ ሙጠሪደን በማን ይጀመዓል? ሑምር ነው የሚባለው። ሱድ ቢድ አሁን ስናየው ፊዕል ይመስለናል ያ شباب። ፊዕል من أبنية المصادر سلال عدل بويد نبر أصله. واضح يا شباب؟ ስለዚህ ያኢቱ ማቀብሏ ضم ሲሆን አይመቻትም። የሚመቻት ምንድነው? መከስር ነው። ስለዚህ እቺን ضم አይቱን ضمت فعلا ከስራ አድርገን ለያይቱ እንድትስማማና ያይቱ ወደ ሌላ እንዳትገለበጥ ቢዳል ያ እንትኑ ወዝኑ ተቅዲራን ቢድ የሚባለው ማን ነው ያልን አይደል? فعل ነው። طيب ስለዚህ አፍዓለ ተፍዲል መሆንም የለበትም ማለት እንግዲህ እነዚህን መቁጠር ነው። ሸርጦች የሙሰና ሸርጥ ወደ 8 አሳልፈናል። ቤቶችም ብለናል። እነዚህ ደግሞ አሁን እዚህ የተቆጠሩት ደግሞ የጀማዓ المذكر السالم ሸርጥ ናቸው። علاوةً على شرط المثنى የሙሰና ሸርጦች እንዳሉ ሆነው እነዚህን እንጨምራለን አሁን ያልናቸው። طيب ይሄን ካሟላ جمع المذكر السالم ስለሚባል يرفع بالواو نيابة عن الضمة وينصب ويجر بالياء المكسور ما قبلها المفتوح ما بعدها نيابة عن الفتحة والكسر. ولم يتعرض المؤلف لذلك አሁን እኛ ላሳለፍነው ቀይድ አልቀረበም ሊዘክረው አልቀረበም مؤلف صاحب المتممات ولا لشروطه التي يشاركه فيها المثنى ሙሰና ጀማዓ المذكر السالم የሚሻረክባቸው ሸርጦችም አሉ። እነዛንም አልዘከረም ሙአሊፉ አሉ። وقد ذكرت جميع ذلك في شرح القطر فاكهناችሁ ይሄንን የሙሰናንም ሸርጥ ሙሰናና ጀማዓ المذكر السالم የሚሻረኩባቸውንም ሸርጦች ለሙذكر السالم ብቻውን የሚሸረጡትን መስፈርቶች ቀጥሩ ነዳ ሸርሕ ላይ ዘክር ያለው አሉ። እንግዲህ ያለው ሰው ካለ
ሰዎች ኪታብ ይሰበስባሉ ሸባብ ላኪን الفائدة من جمع الكتب الاستفادة منها والإفادة منها ራስ ተጠቅመ ሰዎችን ማስጠቀም ነው ያ ካልሆነ ይሄ ቱራስ ምናምን ወይ የቤት ጌጥ ምናምን ይያሉ የሚያምር ኪታብ ስጠኛለች ይባላል መክተባ ሂዳያ ሸባብ ቤት የሚያሳምር ይደረድሩትና ሸባብ የሆነ መስታወት ነገር ሰጥተው የቤት ጌጥ ይሆናል ወሃዛ እንግዲህ ኪታብ አትግዙ ማለትም ያስቸግራል ግን ኪታብ የሚያዝ ዓላማው ምንድን ማለት ነው ይያልን ነው ሸባብ ኪታብ ራሱ አይናገር ካላናገር አሁን ይሄ ኪታብ ብቻውን ራሱን ማንበብ አይችልም ታነባለህ ለራስህ ትረዳለህ ለሰዎችም ኢኽላስ አድርገህ ታስረዳለህ ምን ማለት ፈልጌ ነው ሙጂቡ ኒዳ ወይም ሙጂቡ ነዳ የሚባል ኪታብ አላቸው እሱ ላይ ይሄን አሁን የተባሉትን ሹሩጦች ዘክር ያለው ይላሉ ሙጂብ ያለው ሰው ማየት እንግዲህ ሙጂብ ራሱ ኪታቡ ሙፊድ ነው በዛ ላይ ደግሞ ሐሺያዎች አሉት እሱ ያሲን የሚባል ሰውዬ ደግሞ ሐሺያ ጽፎለታል ሐሺያው ጋር ካለ ኑር على ኑር ይሆናል እሱን ማንበብ وانما اعرب بالحروف الا لنغرنا هنا مثنى جمع المذكر السالموች በሐርፍ የተዓረቡበት ምክንያት አሉ من ابواب النيابه ናቸው ብለን የገባን لانهما فرع الواحد የዋሂድ فرع ስለሆኑ ነው አሉ እንግዲህ واحد اصل ነው بالنسبه للمثنى والجمع والاعراب بالحروف فرع الاعراب بالحركات بحرفوች معرب ደግሞ بحركه يمعرب فرع ነው አሉ فجعل الفرع للفرع والاصل للاصل طيب ስለዚህ اصሉ بحركه معرب لاصሉ ተደረገ ማለት ለሙፍረድ ለዋሂድ واضح يا شباب ይሄ ኢላም አንዳንድ ጊዜ ተخلف ያደርጋል ብለን አንዳንድ ጊዜ ምን ያደርጋል ተخلف ያደርጋል لكن ይሄን አሉ اصل فرع لفرع ተደረገ ማለት በحروف متعرب ለሙሰናና ለጀማዓ المذكر السالم ተደረገ اصل لاصل ማለት بحركه معرب ደግሞ ለሙፍረድ ተደረገ طيب واما اختصاصهما بهذا الاعراب المعين دق هيك هنا طرو لكن مذكر السالم سيرفع بواو سنسب الناس يجرر بيعلم هنا مثنى سيرفع بالف سنسب الناس يجرر بيعلم هنا لم لو بنهم بالنا وجه يمخصص علال فليطلب من المطولات እንግዲህ مختصر ነው ያሉ ነው الفواكه الجنيه ረጃጅም ኪታቦች አሉ እነሱ ላይ ፈልገ ይሄንን ወጅህ ማወቅ አለብህ አለ ይሄ እንግዲህ ሸህዘል ሂማም ይባላል ሂማን እንዳታሳጥር ንያህ ትንሽ እንዳይሆን ምን ይያሉልህ ነው ሸህዝ ማለት መሳል ሐስ ማረግ ኩቱቦችን ለማገለባበጥና ለመቅራት እየዳረጉና እየጋበዙን ነው አሉ وألحق به في إعرابه بالواو 4 أنواع እንግዲህ በዋው በመተዓረብ على جمع المذكر السالم አራት ነገሮች ወይ አራት አይነት ነገሮች ሙልሐቅ ሆነዋል በጀምዓ المذكر السالم ተጠግተው ይተዓረባሉ ሸርጥ ስላላሟል احدها اسماء جموع لا واحد لها من لفظها የጀምዕ ስሞች ሙፍረድ የላቸውም የሚመሩት ካንድ በበለጠ በብዙ ነገር ላይ ነው እነሱ اسماء الجموع ይባላሉ ከሙፍረዳ ከለፍዛቸው ሙፍረድ የሌላቸው እንግዲህ ሙፍረድ ማኖር ሸርጥ ነው ስላል ሙልሐቅ بالجمع المذكر السالم ይሆናሉ አሉ منها اولو بمعنى اصحاب اولو ማለት بمعنى اصحاب لا واحد له من لفظه እንግዲህ من اسماء الجموع ነው في حاله الرفع بواو بالرفع في حالتي النصب والجر بمن يتعربال بيا وعالمون لا واحد له من لفظه على ما في التوضيح تبعا لابن مالك توضيح لا እንግዲህ ይሄን ያለው ሰውየው ابن مالك ተከትለውና ይላል ለምን እንግዲህ العالمين عالم ላለው جمع አይደለም ምንድነው ያልን ነው اسم الجمع مفرد له لمن بيبال لانه خاص بمن يعقل ይሄ العالمون ወይ ደግሞ ዓለሚን አካል በዑቀላዎች ብቻ خاص ነው ሌሎች ቢገቡም የሚገቡት በምንድነው ያጀበ ተባዓን او من باب اولى
እንግዲህ العالمون በዋው ተተጀመዐ በዋውና በኑን ከተናገርነው ማለት ነው ዓለሙ الانس وعالم الجن وعالم الملائكه እንግዲህ ዑቀላ እነሱ ናቸው طيب ስለዚህ ይሄ العالمون የሚለው በዑቀላ ብቻ خاص ነው አሉ والعالم عام فيه وفي غيره مفرد ደግሞ مفرد ብንል ዓለም የሚለው ለምን ያዕቅልም ይሆናል لا عام ማለት ያካትታል فيه ማለት لمن يعقل وفي غيره وفي من لا يعقل والجمع لا يكون أخص من مفرده واضح يا شباب جمع من مهن ያለበት ከመፍረዱ أعم ነው እንጂ መሆን ያለበት ምን መሆን የለበትም أخص መሆን የለበትም የመፍረዱን ማዕና ይዞ ከዛ በላይ መጨመር ነው የሚጠበቅበት መቀነስ ሳይሆን ስለዚህ ዓለሙን من أسماء الجموع ነው ملحق ነው بالجمع المذكر السالم و20 من أسماء الجمع ነው يالون اسم جمع أيضا لا جمع 10 እንግዲህ የ10 جمع አይደለም ይሄ يا شباب طيب 20 የ10 جمع አይደለም وإلا የ10 جمع ነው ብንል ኑሮ አሉ لجاز إطلاقه على 30 20 ማለት ማዕናው ምን ሊሆንብን ነው يا شباب የ10 جمع ነው ብንል 20 إطلاق على 30 ይይዝብናል ግልጽ አልሆነላችሁም طيب لوجوب إطلاق الجمع على 3 مقادير الواحد ይህም ይዝብን 20ን በ3 ላይ إطلاق ማድረግ ይዛል ያልነው አሉ ጀምዕን إطلاق ልቅ ማድረጉ ግድ ስለሚል በመፍረዱ ማዕና በ3 ጥፍ ላይ 10 እንግዲህ 10 ነው አሸባ ጀምዕ ቀለል ጀምዕ ከሆነ የመፍረዱን ማዕና 3 ጥፍ መያዝ አለበት 3 ጊዜ ማለት ነው ስለዚህ 10ን 3 ጊዜ ስናጥፈው ስንት ነው የሚሆነው 30 ይሄ 20 የ10 ጀምዕ ነው ብንል 20ን በማን ላይ إطلاق ማድረግ ይይዝብናል በ30 ላይ ይሄ ደግሞ የለም 30 ራሱን የቻለ ነው 20 ደግሞ ምንድነው ያልን ነው طيب وليس كذلك ነገሩ እንደዛ አይደለም ሁኔታው ማለት ነው ሲታይ 20 ሌላ ነው 30 ስለዚህ 10 مفرد ሆኖ 20 جمع አይደለም ሌላው جمع አልሆነበት ولانه يدل على عدد معين 20 يا شباب የሚመራው 20 ግለሰቦች ማለት ነው 20 ነገሮች عدد معين ማለት وليس ذلك شأن الجمع شأنهم يتشال ذلك خبر مقدم ካደረግን شأن الجمع شأن الجمع جمع ደግሞ አሁን ምን ነው جمع በተለይ ምንድነው جاء زيدون ስትል ስንት ቁጥር መሆናቸውን ይመራል አይመራም ብቻ ብዙ ሰዎች ናቸው ይሄ ደግሞ በሙዓየን ላይ የመራ ነው የጀምዕ شأኑ በሙዓየን ቁጥር ላይ አይመራም طيب ዲምነን እንኳን ቢመራ ይላል እንግዲህ ዲምነን ማለት ያጀባው ጁሙዕ አልቂላ አውዛኖቻቸውን ካሁን በፊት ያሳልፈናል ከ3 እስከ 10 ነው የሚመሩት ይላል ስለዚህ አውዛን ጀምዕ አልቂላ ካገኘ በዛ በቃይዳቸው መሰረት باحتمال ዲምነን ከ3 እስከ ስንት ናቸው ብለህ ልትረዳ ትችላለህ نعم ግን ይሄ ተዓይኑ ግዴታ አይደለም ሊበልጥም ሊያንስም ይችላል አንተ ከገመት طيب ስለዚህ 20 ملحق ነው አሉ ومثله ما بعده ومثله مثل ال20 ነው አሉ ما بعده ማለት ما فوق ال20 ከሱ በኋላ የሚመጡ ቁጥሮች ማለት من 30 الى 90 بادخال الغايه غايان በማስገባት ማለት 90 ከ30 ايه 30 ያለው اسم الجمع ነው የሚባለው فانه اسم جمع لا جمع 3 ይሄ እንግዲህ 30 مفرد 30 ነው 30 የ30 جمع ነው እንዳንል ይሄን ካልን ምን ያስይዛልሉ ነው والا لجاز اطلاقه على 9 وليس كذلك يا شباب جمع مفرد 30 ሆኖ የ30 جمع ነው 30 ብንል የመፍረዱ 3 ጊዜ ማካተት ስላለበት جمع 3 ጊዜ 3 ስንት ነው የሚሆነው ያጀባ 9ን ምን ብለን إطلاق ልናረግ ያስይዝብናል አሉ 30 ጊዜ ደግሞ አይደለም አይባል 9
ላይ 30 إطلاق አይደረግ كذلك قدم ያልነውንም እንላል وقيس على ذلك بقية العقود ሌሎችን በዚህ ላይ ተቀይሳለህ አለ والثاني جموع تكسير እኛው ነው እንግዲህ ይሄ ነው اسماء الجموع ብለናል ከለፍዞቻቸው مفرد የሌላቸው ሌላው ደግሞ ሁለተኛ በጀማዕ المذكر السالم የሚጠጋውና የሚተሐመለው የተክሲር ጀሙዖች ናቸው አሉ የኛ ጀምዕ ይላል ጁሙዕ ይላል ሌላው እንግዲህ ጀሙዖች ናቸው ግን ምን አይደሉም ይያልን ነው ያሸባ جمع المذكر السالم አይደሉም منها أرضون بفتح الراء جمع عد بسكونها وهي مؤنثة لا تعقل عرض እንግዲህ مؤنثانات فلا ينظرون من دلنا ملاذا إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض النزام እንግዲህ ኢብል ተስለተባለ እንደገና ጅባል ስለተባለ አለዛ ጀበል مفرد مذكر ነው ጀምዕ ይዘከራል ይተአነሳል ብለናል ይሄ ግን وإلى الأرض كيف سطحت ነው የሚለው ምንድነው የሚለው والأرض بعد ذلك دحاها أرضنا سماء مؤنثዎች ናቸው ስለዚህ እቺ አረዱና مفرد عرض ነው عرض ደግሞ ምንድናታል نعم مؤنثانات وغير عاقله عاقله ما دلች ስለዚህ عرض ስንላውን ራይቱ ስኩን ነበረች ስንጀምعው ምን አረግነው ፈተህነው ዋውና ኑን ጨመርንበት ይሄ جمع المذكر سالم ሳይሆን የሚባለው ምንድነው ያጀባ جمع تكسير من جموع التكسير ነው بجمع المذكر السالم تحمله يسن حكم إزال وسنون بكسر السين جمع سنة بفتحها عامتاتوش لماله وهي مؤنثة لا تعقل أيضا وأصلها سنون أو سنهن بدليل جمعها على سنوات أو سنهات نريد الجمع سنوات كهنا أصل سنهن لن سنهات كهنا أصل سنهن هنا ولن وبابه أي سنين يسنين باب وهو ما كان جمعا لثلاثي حذفت لامه وعوض عنها هاء التأنيث ولم يكسر ብዙ ሸርጦች ነው እንግዲህ ያመጣው ያ ሸባብ ባቡ ሲኒና ማለት ለሶስት ሐርፎች ثلاثي ለሆኑ ከሊማቶች ጀምዕ የሆነ ያ ثلاثي ላመል ከሊሙ ተጥሎ ከዛይ ከተጣለችው ላመል ከሊም هاء التأنيث የተቀየረ እንደዚህ ሆኖ ሲያበቃ ደግሞ ጀማዓ ተክሲር ያልተከሰረ ያልተጀመዐ ማለት ነው ይሄ ከሆነ በማን ይተሐመላል ይሄን ሸርጥ ያሟላ በጀማዓ المذكر السالم ተሐምሎ በጀማዓ المذكر السالم الحاق ተደርጎ የሱን ህክም ይዛል በዋው ይረፈዓል በያ ይነሰባል ይጀረራ كعظة وعظين وعزة وعزين እንግዲህ الذين جعلوا القرآن عظين إلى المثال لا ينايوالن في أواخر النحل كما أنزلنا على المقتسمين الذين جعلوا القرآن عظين من حيث الإعراب أو القرآن مفعول أول نو لجعلوا عظين مفعول ثاني منصوب بالياء لأنه ملحق بالجمع المذكر السالم عظين من القرآن لا يعلى متى يهنال ودفت عن اليمين وعن الشمال عزيز معرجنا معناه يا بابا آية عن اليمين وعن الشمال عزيز سورة ما سورة عليهم طيب ስለዚህ እነዚህ አሁን ሸርጥ አሟልተዋል ለሱላሲ ጀምዕናቸው ያ ሱላሲ ደግሞ ላመል ከሊሙ ተጥሎ ሀአት ተእኒስ ተቀይሯል ጀማዓ ተክሲርም አልተከሰረም በጀማዓ المذكر السالم ملحق ሆነው ይታረባሉ ሸርጥ ስላሟሉ አሁን ያልናቸው ከሊማቶች فلا يجمع هذا الجمع አሁን ያልነውን نحو تمرة ለምሳሌ ልንጀምዐው አንችልም አሁን ያልነውን ጀምዕ በጀማዓ المذكر السالم ملحق ልናረገው አንችልም ለምን لعدم الحذف يتطال يلما تمرة የሚጀምዐው إما بحذف التاء تمر ይባላል جمعنا ወይ ደግሞ بالالف والتاء تمرات طيب ስላልተጣለለት ነው አለ ونحو عدة وزنة عدة እና ዚናም በዛ አይጀምዕም
لمن كتبال لأن المحذوف منهما الفاء لأن المحذوف منها الفاء منهما نملو وهو الفاء نملو إنانت لأن المحذوف منها نو منهما نملو نعم منها الفاء أيان نمثلو قال هنا فلتنا كي تذكروا تجاوب طيب المهم وعد يعد وعدا مصدر نبر كذا وعد كملوا فعل كلمون واون يطلونا መጨረሻ ላይ ምን ቀየሩለት ታተኩለት እኛ ደግሞ ያልነው ማን ተጥሎ ነው ታ መቀየር አለበት ያልነው ላመል ከሊም ወድቆ ነው ታ መቀየር ያለበት ይሄ ጀምዕ ሊጀመዕ ዘንድ ብለናል የተጣለው ፈዓል ከሊም ስለሆነ ይሄ በሌላ ነው የሚጀመعው طيب ونحو يد ودم እነሱም አይጀመዑም ይሄንን ጀምዕ لعدم التعويض يدና ደም እንግዲህ ይሄ ሚሙንና ዳሉን حكما عند آخر أرجو استلاء إعراب يسفرال له بلنا يتطال نجار الله بالتعلم تعويض سلالمته يهون الجمع يتجمعون مال وشذ أبونا وأخونا ينعملوا ليلانو نزه تطلو سيابك سيتعود بجمع المذكر السالم ملكو متى إلا ببال وهذا جوابه من دنوالو شاذ نوال ونحو اسم وبنت وأخت النزم يهون الجمع يتجمعون مالو لأن العوض غير الهاء اسم لاي همزنا يتكيروا مجمر على ألفوا بنتنا أخت لاي دقمو هاء التأنيث هايون يتكيروا من دنو يالنا جب تعنات كتاء المجرورة طيب ونحو شاة وشفة نزل شرط أموالته نبر ليلا نقر يمجرشون شرط سلال أمواله لأنهما كسر على شياه وشفاه نقول يا شباب شات إن شفت من دناتشو تطلو باتشو لام الكلمو تتكيروا نبر يتطالوهم لام الكلم نبر يتعوضوهم هاء نبر ثلاثيهم نبروا من شرط تخلف رجيالنا يا شباب نعم جماعة تكسير سلا تجمعوا جماعة تكسير لا يتجمع بلنا الجماعة تكسير الله تشو بنزاهم بالنا عندنا سنون عندنا أرضونا لمطو عند ما مالتي عند سنين لي وأرضين عندنا وزن لمطو أيشلوهم مالو سلزي بجمع المذكر السالم ملحق ميونو نجارج سنتاينة وجناتشو بلنا نعم أرات نجارج كارات ولتني الزنان ساعات سلدرس نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا وعلى آله وصحبه نعم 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 ها እንደዚህ ለፍዛቸው መውሰድ ማለት አንድ ቃል ብቻ መሆኑን አይደለም አይደለም የለም አሁን የሙሰናን ይመስላሉ በማዕና እንጂ ጀማል ሙዘከር السالم ላይ ያሸባብ في حالة الرفع ምን እናመጣለን ዋውና ምን እናመጣለን ኑን حالتي النصب والخفض ምን እናመጣለን ያና ኑን ሙሰናም ላይ እንደዛ في حالة الرفع الفنا ምን እናመጣለን ኑን ይመጣል ይሄ የለም የሙሰናን ለፍዝ አላሟሉም ለፍዛቸው የሙሰና ለፍዝ አይደለም في حالة الرفع ሙሰና ቢሆኑ የሙሰና ለፍዝ ቢያካትቱ ለፍዛቸው ሙሰና ነው እንል ነበር ኪላኒ ኪልታኒ ተብሎ ያውቃል አያውቅም እሱን ማለታቸው ነው የፈለገው ማለት ነው